ہاں جی، میں یوٹیوب فیملی تکو جی اسلام آباد، او وی پیردہائی اس ٹائم موجود ہاں جی، تکی سکنے جی، اے لوہے آلا پل، باقی جیہڑا اے پیردہائی نا اڈا، اتھے ڈفرنٹ ڈفرنٹ علاقے گڈیاں جانیاں، تے اس تو بعد تکو جی عوام بزی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی بادشاہ کٹائی، خاشا کرائی تے باقی گھراں نے کم کاج تے آئی گئے جی، لنچ بریک۔ اس ٹائم اے کیا پایا ناں جی؟ پھنیاں۔ پھنیاں۔ اے جیہڑے کھانے، اتھے نے مشہور، تساں علاقے نہیں، پر علاقے نہیں ہے۔ اے تکو جی اسپیشل گوشت جائی رہیا اج، ہے جی، چوری نا گوشت۔ کنے بھارو لائے نے اج؟ پنج، ماشاءاللہ۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ عزت ایمان عزت سن میزبان غلام سوا تساں خدمت حاضر ہے جی، نویں ویڈیو کنی۔ جی ناظرین، تساں روڈ تکی نہیں سی، تساں پتہ لگی گیا سی اج کیہڑی جگہ میں جائی رہیا، کس روڈا پر جائی رہیا اور کیہڑے علاقے جائی رہیا۔ تے اج دیہاڑی کی جی او وی اسلام آباد، تے روڈ تساں تکی نہیں سی، روڈ اس ٹائم ہالے بنی رہی ہے۔ تے دیہاڑی ہی اسلام آباد، ساڑی کوئی فیملی نہیں ہے، تے ڈاکٹر، ڈینٹسٹ ڈاکٹر، تے رہنے اسلام آباد۔ اس تو بعد جیہڑا نا اپنا اتھے ڈڈیال کلینک کھولیا ہے، تے کافی اچھے ڈاکٹر ماشاءاللہ۔ اس تو بعد جیہڑا انہیں کی اج پک کرنے جائی رہے، انہاں فون کیتا، گئے سن گھر تے آنے سے جیہڑا کوئی دیہاڑے رہساں۔ تے او جیہڑا انہاں فون کیتا کہ اچھو بھائی مصطفیٰ اساں کی جلو۔ باقی آئی ہوپ آنی ویڈیو تساں کافی پسند آسی، نکی جی کوئی ویڈیو سی، کوشش کرساں کہ اپنے بھین بھراواں کی دساں۔ اس ٹائم تکی سکنے ہو روڈاں بنی رہیاں، تے اس ٹائم میں جیہڑا نا جنگل ہوٹل کول موجود ہاں۔ فخر کنڈور، کیا بات ہے، اے سارے کنڈور نی گڈی ہے ڈڈیال نی۔ تے مزید جیہڑا روڈ بنی رہی ہے، اے اتھوں کنی نا تے سرا تک، مطلب کہ جنگل ہوٹل کنی نا تے سرا تک ہلے روڈ بنسی مزید۔ اے دیکھو۔ باقی تساں ویڈیو کی انجوائے کرو۔ تے راستے جیہڑے خوبصورت مناظر اس نا اپنے یوٹیوب فیملی کی دساں انشاءاللہ۔ تے کوشش کرساں کہ اگر میں بازارے وچوں جان کلر سیداں، او چلو دسی کرساں کہ ماہ رمضان نے مہینے وچ کیا صورت حال ہے، کیا سچویشن ہے، او وی آف کلر سیداں۔ ماشاءاللہ کافی بھین بھرا اساں کی تکنے، ساڑی یوٹیوب فیملی کافی کلر سیداں نال تعلق رکھنے، انہاں نا تھینک یو کرنے آں۔ تے تکی جو پھر اپنا بازار تے اپنا گراں تے اپنی یادگار، اسی جگہ کی آنے نمب تے نال ہی اپر آئی جانا سر۔ ٹریکٹر ٹرالیاں چلی رہیاں، رونق چیک کرو۔ تے موسم بارشاں بنتے آ، اج جھڑ پیا تے روزہ وی جیہڑا نا سوہنا گزری رہیا ماشاءاللہ۔ اے سرے پر پہنچی آیا۔ سر صوبہ شاہ۔ اس آنے جی سر صوبہ شاہ، سر صوبہ شاہ نے اندر ماشاءاللہ کافی سہولت ہے۔ اتھے تساں کی کپڑے نہیں لبنے، ہور ایوری تھنگ لبھی جاسی، روزمرہ چیزاں وغیرہ، پمپ ہے، سبزی دکاناں، گوشتاں دکاناں، مرغیاں دکاناں، بینک ن ماشاءاللہ۔ اس تو بعد ہور دکاناں وی ہن، تکو ٹینکیاں، پیپ، پلمبر نا سامان، تے کھان پین تساں کی چنگا لبھی جاسی۔ اتھا لاڑی اڈا وی ہے وے، اے لاڑی جیہڑا نا اڈا وے، سوری ادھر، تے اے کوئی لاڑی اڈا وے، گڈی ہے کھلتی وی۔ اس تو بعد نے ٹرک چلنے سوہنے سوہنے، ماشاءاللہ کیا بات ہے۔ تکو نا مشہور ٹرک، بازار بزی ہے۔ سوہنے سوہنے ٹرک۔ کون سر صوبہ شاہ بازار۔ تے جبر جانا ہوئے، گجرخان جانا ہوئے، کیا بات ہے۔ او وی شارٹ راہ، تساں دسنے ہوئے۔ اتھوں نیچے جانا، لیفٹ جو ہے، اے روڈ جانی، جبر گجرخان، شارٹ کٹ۔ تے سموٹ، اے تکو لاڑی کھلتی وی سوہنی گڈی تیار ہوئی، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ اے تکو نا تیزی نال کم شروع ہے، روڈاں بنی رہیاں، رولے پھری رہے، تے ہن اے روڈ تیار کری رہے۔ اسی آنے جی چوئے ہاسا، اے چوئے ہاسا ہے۔ اے تکو روڑی پئی رہی۔ اے اس ٹائم روڑی شوڑی پئی رہی ہے، سروے ہوئی رہیا روڈاں نا، اپر رولا ہی پھری رہیا۔ اے تکو بھائی یار سروے کرنے۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم جیہڑا روڑی پئی رہی ہے، او وی چوئے ہاسے، مطلب کہ روڈ جیہڑا نا ہلے بنی رہی، ہلے صحیح پراپر کمپلیٹ نہیں بنتی، کارپیٹ روڈ بنسی انشاءاللہ۔ تے اس ٹائم جیہڑا نا سفر جیہڑا نا ہے اسلام آباد نا۔ اے دیکھو، گڈیاں چل رہیاں نے۔ اے چوئے ہاسا بازار ہے جنہاں کہ۔ اے چوئے ہاسے نے بازار نے۔ ایتھوں ایک روڈ کیڑی جانی ہے؟ ہاں، اے روڈ کیڑی جانی ہے؟ لگی جانی ٹکال۔ اے جیہڑا نا جانی سدھی ٹکال تے چوک حبیب۔ بیوہ شیوہ روڈ ادھروں لگی جانی ہے۔ تے جیہڑے ادھر نے بندے نا چوئے ہاسے نے، انہاں کی روڈ جیہڑا نا اے ایزی پینی ہے ٹکال، تے اس بعد چوک حبیب سدھے پھر اگے گجر خان۔ تے اساں کی جیہڑا نا سرا دی کول پینی ہے، سرا تو سدھے جاساں جبر، تے جبر سدھے جیہڑا نا پھر حبیب چوک پیساں، تے سدھے گجر خان روڈا پر۔ اے دیکھو، اے چوئے ہاسے نا بازار ہے۔ بندے کی تھوڑی انفارمیشن ہونی چاہیے، اور تساں کی تاں دسنا کہ اگر تساں کی اچھنا پوا تے تساں کی راہ کیڑا جیہڑا نا ایزی لگسی۔ اگر چوئے ہاسے رہنے ہو تے اے ایزی ہے تساں کی، تے اگر تساں ڈڈیال سائیڈ رہنے ہو تے او تساں کی سرا آلا کول پیسی۔ جے اگر تساں کی جانا ہویا تے جبر تے یا گجر خان۔ اے دیکھو۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی اپڈیٹ چیک کرو جی، اے نواں برج بنی رہیا، تقریباً جیہڑا نا ایزیلی دو گڈیاں لنگھی جاسن، کراس ہوئی جاسن۔ پہلے جیہڑا نا او پرانا سی تے اس نے پر تقریباً، او نال پرانا ہوئی گیا کافی، تے بڑیاں مشکلاں تھوڑی گڈیاں لنگھنیاں سن۔ اے ہن نواں برج بنی رہیا۔ روڈ جیہڑی تھوڑی بہت خراب ہے، اے تے کون پہلے او پرانا سی، تے ہن جیہڑا نواں بنی رہیا۔ یوٹیوب فیملی، اس ٹائم جیہڑا نا کلر سیداں روڈ پر موجود ہے جی، تکی سکنے جی۔ تے اتھوں جیہڑا ہن بازار اگے شروع ہوئی جاسی کلر سیداں نا۔ In 600 meters, turn right onto Kallar Saidan, Dobaran Road. اے تکو اتھوں بازار شروع ہوئی جاسی ماشاءاللہ۔ میں سوچیا کہ اپنی یوٹیوب فیملی کی دساں نا کلر سیداں عوام کیا کچھ کری رہیا ہے۔ اے تکو بازار شروع ہوئی جانا، کھٹاں، ایوری تھنگ اتھوں ملسی، ایوری تھنگ۔ اے مرکزی مال، باقی بازار نی رونق۔ Take the next right onto Kallar Saidan, Dobaran Road. اے چوک آئی جانا۔ تے اتھے بورڈ تک لگے نہیں، تے میں تساں کی پڑھی تے دساں کیڑا بورڈ ہے۔ حسن شاہ سید۔ اے چوک ہے۔ میں تکو۔ Continue on Kallar Saidan Road for 23 kilometers. اے پل شروع ہونا، اے نیچے جیہڑا نا کس چڑھانا پانی ہونا، باقی جیہڑا نا اس تو اگے ہن مین بازار ہے جیہڑا۔ اج تھوڑی فلم بلیک نظر آئی رہی سی، کیاں کہ جھڑ پیا اس وجہ سوں۔ اے تکو گڈیاں کھلتیاں۔ تے ہن اے سبزی منڈی اتھوں شروع ہوئی جانی ہے۔ دوواں سائیڈ سبزی منڈی، سستا فروٹ لبسی انشاءاللہ تساں کی اتھوں۔ اس تو بعد اے تکو پیٹیاں کھلی رہیاں، فروٹ لائی رہے عوام جیہڑا نا رمضان نی شاپنگ وغیرہ کری رہی، افطاری نی۔ صبح صبح ٹائم ہے۔ اے تکو۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گیا جی کلر سیداں بازارے تے موجود ہاں جی۔ اتھے بیکری مشہور ہے جی، آئی تھنک بلال بیکری ہے یا سعید، سوری، سعید بیکری بہت ہی مشہور ہے اتھے۔ سعید بیکری مشہور ہے، اے نظر آئی تساں کی سعید بیکری۔ اتھے انہاں نے جیہڑے نا چیزاں کافیاں مشہور نے۔ باقی جیہڑا نا سفر ساڑا جاری ہے، سوہنے سوہنے کپڑے، شاپاں وغیرہ۔ ادھر نرسری آئی جانی ہے۔ اتھے رکشے تکو نا، چنگے چنگے رکشے، کیا بات ہے جی۔ بزی بازار ہے، انتہائی بزی بازار۔ اندرون بازار جاؤ نا تے او ملی آئی تھنک رش سی۔ اے پچھے لاری اڈا وا۔ اے تکو جی کلر سیداں بازار۔ ہن اتھے رش چیک کرو۔ بزی، ماشاءاللہ کیا بات ہے۔ عوام جیہڑا نا شاپنگ وغیرہ کری رہی ہے، کوئی آئی رہیا، کوئی جائی رہیا۔ اے ہن سپیشل میں ہاں سوچیا کہ اپنی یوٹیوب فیملی کی دساں بازار، نہیں تے میں ادوں ہی لگا جاں بائی پاسے دا۔ میں سوچیا کہ اپنی یوٹیوب فیملی کی ناراض تے نہ کرانا۔ کدے صحیح اچھی نا۔ تے چلو انشاءاللہ کونی۔ باقی جیہڑا نا بازار تکو، رونق تکو ماشاءاللہ۔ سروس نے شاپاں، بوٹ، شوز۔ بہت بڑا بازار ہے، بہت بڑا بازار ہے جی۔ تو ابھی میں موجود ہوں جی کلر سیداں، انتہائی خوبصورت بازار۔ اے سائیکل پر تکو بھائی یار بیچنے فروٹ، کیا بات ہے جی۔ لنگھی جو جی۔ اتھے گڈی چلانی پینی مٹھی۔ اے اندرون بازار جا روڈ لگی جانی ہے ادھر۔ اج جمعرات ہے تے عوام گوشت وغیرہ گھنی رہی ہے۔ اے تکو۔ اے بھائی تکے۔ تے اگے وی تھوڑا جہا بازار ہے وے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی کھلی تے ویڈیو ضرور بنان، پر اتنا ٹائم کونی۔ چلو نیکسٹ ٹائم انشاءاللہ آیا تے ضرور دساں اپنی یوٹیوب فیملی کی۔ تے ہن جیہڑا سفر جیہڑا تساں پتہ ہے کافی زیادہ وے، اسلام آباد جانا وے، تے رش وی جیہڑا نا کافی پیا۔ تے اے میں سوچیا چلو ہن آیا تے وچوں نکلی جلنے بازارے وچوں، اپنی یوٹیوب فیملی کی دساں بازار۔ تے چلو یاد تازہ جاسی۔ باقی جیہڑا اساں ویڈیو بنانے آں تے اساں یہ خواہش نہیں چلو ویڈیو بنائی طرح ہر چیز نی ویڈیو کوریج کراں کہ ساڑی یوٹیوب فیملی نا تکے، جیہڑے پردیساں بیٹھے بندے او نہیں اچھی سکنے۔ تے او تکن، اپنا علاقہ تکن، بازار تکن، تے تکن رونق، تے انہیں کی یاد تازہ ہوئی جانی ہے۔ تے ایک یادگار مارو ویڈیو بنانے اساں تکو باقی۔ تے ہن نال ہی جانا، کیمرہ بند کرساں تے گڈی چلاساں۔ رش وی کافی ہے۔ تے بازار وی ہن جیہڑا تھوڑا نیڑا لگے، مطلب کہ ختم ہونے آلا۔ سوہنے سوہنے ٹماٹر، صوفے سیٹ، فرنیچر وغیرہ۔ ادھر اے ورکشاپاں جیہڑیاں گڈیاں نیاں اینڈ اپر بازار نے۔ اے دیکھو، امرود سوہنا سوہنا، سٹرابیری آئی، کیا بات ہے۔ اچھا جی، ایک کیہڑے بندے کی وقت یاد ہے، ویلے پل کونی ہونا سی تے اتھوں نیچے گزرنا سی تے ٹرین وی لنگھنی ہونی سی، پھاٹک ہونی سی۔ تے کدے کدے لنگھی جانے سا، کدے کدے ٹرین وی آئی جانی سی تے اسی جنہاں رکنا پینا سی۔ باقی ہن پل بنی گیا۔ تے ٹرین جیہڑی گزری دی تے اس ٹائم تساں دسنے آں کون فی الحال۔ تے روڈ تکی سکنے ہو، اے روڈ ہے۔ تے او تے باقی جیہڑا نا، اے میں سوچیا تحصیل نا تکو، اے ہن پل بنی گیا۔ اے تکو جی روات بازار، بزی بازار ہے، اے روات بازار ہے جی۔ اے تکو۔ Slide left onto Grand Trunk Road, Islamabad, Lahore Road. روات۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم جیہڑا نا اسلام آباد روڈ پر موجود ہاں، ایکسپریس۔ اے ہن نویں روڈ بنتی ہے، تکو اسلام آباد، اسلام آباد ہی ہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تکو جی پردائی، اسی آنے پردائی، نال اتھے لاڑی اڈا وا پردائی نا۔ تے جے ڈڈیال سوں گڈیاں اچھنیاں، باقی بس سٹینڈ اتھے، اے ہے جی پردائی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تکو جی اسلام آباد، او وی پردائی اس ٹائم موجود ہاں جی، تکی سکنے جی، اے لوہے آلا پل، باقی جیہڑا نا اے پردائی نا اڈا، اتھے ڈفرنٹ ڈفرنٹ علاقے گڈیاں جانیاں، تے اس تو بعد تکو جی عوام بزی بازار روڈ، باقی سبزی وغیرہ بکی رہی ہے اس ٹائم۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گیا جی اپنے ڈڈیال شہر نے اندر، ماشاءاللہ تکی سکنے جی بزی بازار ہے ڈڈیال شہر وی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گیا ڈڈیال شہر، تے بادشاہ کٹانے چترا جمعرات ہے، تے باقی گوشت وغیرہ کنا ہے، تے کل جیہڑا نا گوشت چکنے تے جیہڑا نا بادشاہ کٹاساں، گوشت سے پتہ بکی جاسی۔ تے تقریباً ٹائم ہی جیہڑا نا ہن ہی مسے آیا، 2 بجی تے 50 منٹ ہے۔ ڈاکٹر نے لوایا اپنے کلینک اپر، تے اس ٹائم جیہڑا نا چیزاں وغیرہ کنے گھر رہنیاں، تے اس بعد بادشاہ کٹانے ہتھ کرانے انشاءاللہ۔ اے تکو۔ اے تکو جی سپیشل گوشت جائی رہیا اج، ہے جی، چوری نا گوشت۔ کنے بھارو لائے نے اج؟ پنج۔ ماشاءاللہ جی، کیا بات ہے جی۔ نال گوشت وی تے نال ککڑ وی ہے جی۔ کس طرح 1500 روپے کلو؟ مہربانی بھائی صاحب۔ اے کیا چیزاں نے؟ اے پھینیاں۔ پھینیاں کیسے پکنیاں؟ اے دودھ گرم کرو۔ اچھا۔ وچ میٹھا پاؤ، چولہے پر لا لو نیچے، توی سٹ۔ نال کیا؟ پھینیاں۔ پھینیاں۔ ہاں جی۔ تے دودھ گرم کرو، پھر باؤ، پھر کیا کرو نال ہور؟ چینی پاؤ۔ چینی پاؤ، ہے جی۔ میٹھا کر۔ اے کس طرح نے کلو؟ اے 680 روپے، سستیاں نے۔ سستیاں نے، کوئی شک نہیں، اے گل ہے، 680 روپے کچھ نہیں۔ تے دیو نا آدھا کلو بڑیاں نو۔ اے بھائی دیو۔ ہاں جی، میں یوٹیوب فیملی بادشاہ کٹائی، خاشت کرائی تے باقی گھراں نے کم کاج تے آئی گئے جی، لنچ بریک۔ اس ٹائم اے کیا پایا نان؟ پھینیاں۔ پھینیاں۔ اے جیہڑے کھانے، کتھے نے مشہور، تساں علاقے نے، تے علاقے نے؟ تازیاں، بہت تازیاں نا؟ سر، تازیاں۔ اے کیس نی بنیاں، کیس نیاں؟ کیڑی چیز ہے نی؟ میدہ ہونی ہے نی۔ آلا پاؤ سموسے چٹنی پانی آلا، البہارے چٹنی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، اے سی آج نا ولاگ۔ آئی ہوپ تساں کی آج نی ویڈیو، آج نا ولاگ کافی پسند آیا سی۔ اگر پسند ہے لائک کرنا، کمنٹ کرنا تے چینل میں ضرور سبسکرائب کرسو۔ اللہ تعالیٰ تساں لمبی زندگی دین، سلام سن کھن تے صحت دیو اجازت، اپنی دعائیں رکھے تے اپنا خیال رکھے۔ ایک نوی ویڈیو میں ساں۔ اللہ حافظ، فی امان اللہ۔